بدنا نفوت شيء ما زرنا كله اسمع لك انا تسمع انا ما طالع يوم على قديك يوم انتو شو اللي نهار راين ريتشو سوتو فريا Vashukunane jage, da vashukurashi shimage, dare da vajaya gata, janana mangal dayaku jaya hai bharati bhagya midata, jaya hai. Thank you, Chief Guest. Yeah, they're gonna have first have a. Yeah. Second Abbas Ali and group. Chana second day Abbas Ali also certificate for in Yantam group pura staff here certificate for hey. Dara second political sur pe naam do. Wo inaam sur pe na so. Sur pe naam do ati Ilyas karam na. Second group pura kinta da main ho gaya Third po first po do gaya first actual first po Irfan and group. Dasweet. Chana khon sur pe naam do Ilyas karam na certificate for naam Yeah, they didn't get down, let's request with Yeah, they didn't get down, let's request with Al-Rajim Bismillahirrahmanirrahim नायक जया है भारती भाग्य विधाता पंजाब जिंदा गुजरात मराठा दावत उत्कला बंगा विंध्य हिमाचल यमुना गंगा यरी दम्ब समसे جس گومگر کی قدیمی خانقاہ دی پروگرام بوبس پہ شان ا دچ کہ متے قسمت سون خادم صاحب متے ارکائی سے ہیڈ ان لداخی شان ا دی پروگرام پو یوٹی لیول سیلیبریشن پو دچ کارگیلا بیت زبان اچ سندر نمبر گا انتی شیروانا کنسلٹیشن بس دی کا دی پروگرام بو بچا بس شان ا دفیا کون سے اپروول تا چا خادم صاحب ما شکریہ بیت شکریہ زید نشان ایمالن کلچر ہیریٹیج فاؤنڈیشن طرف نا اور ہندن روغ شربا کی اتس دی پروگرام پو بے فیا دی نوک ناتنگا مدد بس باقی دی ارینجمنٹ بچا او چی گما انتا شربا شربا گما چیک سون سے بچا اس پوس انتی فیا فائدہ ان یولی فیا چا بنا یول پو ہیریٹیج چی زوستے کا دنیا ہندوستان گما نو مونے او ترے لداخ نو اگر ہیریٹیج ویلیج کا تو زر نریک ناتنگ سب سے پہلا ہندن
بروغ مين هونو شانا دي مين بو جاب فيا دي ياندا دي لاس مو باتشان تانز كاخشين جو زر بيا دين دي بروغرام بدي كباسين ياندا ديا بدا هي جو باكي ياندا غاتو ريالا لاشي باسين جو زر شاو شانا دي فيا دي دي بروغرام بيا سكيو تشاس بيا ماتي تشيف جيست انجينير بوتشو تاشي كوري شکریہ بات ہے کہ پوسٹ یو ٹی میں یو ٹی بننے کے بعد آج پہلی بار جو ہے نا یو ٹی لیول کا ورلڈ ہیریٹیج ڈے آج ہندر مند کے اس گاؤں میں آرگنائز کیا جس کو لداخ کا اینٹک ڈپارٹمنٹس ایک این جی او سے ہمالین کلچر ہیریٹیج فاؤنڈیشن جو لے بیسڈ ہے ڈاکٹر سرما اونچک جی اور یہاں کے کچھ لائک مائنڈیڈ جس میں ماسٹر صادق صاحب ہیں عنایت صاحب ہیں انہوں نے جو ہے نا آج ڈگری کالج کے ہسٹری ڈپارٹمنٹ کے اسٹوڈنٹ کو یہاں پہ لائے ہیں اور بہت سارے اسکالرس یہاں پہ لائے ہوئے ہیں اور ہمارے ہندر مند جو 1947 وار کے بعد جو ہے نا یہ آفٹر سیپریشن جو ہے نا یہ گاؤں جو ہے نا پورے ہندوستان میں یا پورے لداخ میں جس کو ایک ہیریٹیج ولیج ڈکلیئر کیا ہوا ہے اپنے لیول پہ تو اس کو کیسے پرزرو کرے اور ویسے بھی ہیریٹیج جو ہمیں ملا ہوا ہے اس کو کیسے پرزرو پروموٹ کرے اس کے بارے میں آج کافی چرچائیں ہوئے ہیں کافی اسکالر نے جو ہے نا اپنا اسپیچ میں لوگوں کو بتایا یہاں کے اسٹوڈنٹ کو یہاں کے لوگوں کو